إلا شن مناسبة دودة لغو أبال مريني يشغالا شركة تلة سوما يحالي لغو قبتي قبل لدى تقدر مرودي شيح ساحل أو دلي يصول مناسبة دها سوال لغو كل مية إلا إسكالانا السعودية ديك عصوبة شركة تلة سوما دوان كسو كرديسي ديك يديدا لو يقع نو فيديو كونفرنس أما مقالك يموقالك هيا لغو كلا قبتي حرما شركة دو كو كلا لدى هاي قبل لدى سي يهو تيلان بازا تور هو حفلة دلغة هاي مناسبة دها نو أي كقيب قلي وزيرو شير قدون كبارلمان كمزوليين تا قوالادا اي مناسبة داني كسعدان مزوليين تا شركة دا تلسوم ابوان هدراوي علماء الدين يحبنا كلاو كميدا ساملي دا شركة دا اسكارسين تا تلسوم مناسبة دا نواهيد مناسبة دي تبنا دي ابال مرين لغو قدون سيا شغالا شركة دا تلسوم ايو غهرين بكاد لين مزوليين تهير قران اي شركة دا تلسوم وكسوغنا حفلة دا كدا عيسي مقالة دا هرقيسا وعين قال أهدت كي مناسبة ده عسكرة دواني ككل السعودية قولة ده دلك وقصو باندقين وحقبت كي شركة ده وحيابها يبلشد كسو كرديسي وچيت كاي مناسبة ده شغالها لغو أبال مرين يو قبتان يو وحيابها أي شركة ده دوكا دوانتا أي شركة ده كلي يوليبا هيكسي قو ده وعين مسؤولين تاني أمان بلارانو سو چيدين شغالة وينها شركة ده تلا سو ما يكو تلمامين كواي يغو سبب تواح قولها أي شركة ده قادة أردن performance management ama performance appraisal oo ah in natiijada caawin u fadhiyo oo ah shaqaalaha la qiimeeyo waxa lagu qiimeynaya qof walba shaqadii uu qabtay waa lagu qiimeynaya ujeedada shaqada kale ay maxay tahay in aanu sameyno qiimeynta iyo evaluation ay aanu sameyno waxaan uga jeednaa in la xaqiijiyo fishinka ay shaqadu ama hammigeeda meesha ay u socoto shaqada telefoon oo fishinkeedu yahay إن أي مال المعلومة كم إذا نقطه إن الدون هجاميها الدون كا إتقنوتي هذا ما الله يبيع هو الدون راح ويا ما قرشها يجو معها إلى السمال الآن كنا قلنا هجامي معها إلى مجلس كافر كنا قلنا يدرس هذا وح قرشها يجي هم يجي هاي إن ترسم مال المعلومة كم إذا نقطه سيدا مايكروسوفت يكمل عدو كعندروبي إن أنا نقلنا وكانت تكنولوجيا تدوك على الغنى تشي كيف وي سام كاو قبل انا وانا متضح كنت ابن طيب انا عندي المره اللي سي هل ما سيفوت اي كوكا العيون في سبيت هايسر وهي قفكا شغاله على البوهر اللي قلت فاهمين هدف كان الليل اذا كان هدف كان رابع حي قال لي قلت مع ميشن اذا لي قلت gudoomiye shirkadda Telesom ee gobolka Togdheer Maxamuud Haaji Ibrahim oo isaguna si gaar ah ula hadlay shaqaalaha shirkadda Telesom ee gobolka Togdheer ayaa Hussein shaqaaluhu lafdhabar u yihiin shirkadda isla markaana ay yihiin kuwa hoos u dhigi kara ama kor u qaadi kara shirkadani waxay isaguna halkaasii ka hadlay Sultan Cismaan Sultan Cali Madar oo ka mid ah salaadiinta gobolkani Togdheer isagoo shirkadda Telesom ku amaanay kaalinta ay bulshada kaga jirto waxaanu Hussein wax badan ay shirkaddu u fudaydisay bulshada reer Soomaaliland isla markaana la'aanteed aan hore loo socon kareen waxa uu si gaar ah u amaanay adeega cusub ee Zed Service oo la shaqeysa buu yiri dadka danyarta ah gudoomiyaha ganacsatada gobolka Togdheer Axmed Cali iyo maamulka warshadda biyaha ee Saxan Saxo Axmed Xuseen السوداني iyo mulkiilaha warshada biyaha ee Maxda Haaji Cabdulla labadaniba kamid ah saamileeda shirkada Telesom ayaa iyaguna si wada jira shaqaalaha ugu amaanay dadaalka ay soo gaarsiiyeen iyo horumarka ay ku taameeyso iyagoo sheegay inay yihiin shaqaaluhu dubdhaxaadka shirkada waxayna u ballan qaadeen inay la shaqeyn doonaan iyaguna iska rabtaagi doonaan Dr. Cabdiraxmaan Axmed Raage Sheikh Maxamed Shugri Sheikh Faisal Cali Faraax oo iyaguna kamid ah culimada gobolka Togdheer ayaa ku amaanay sida shirkada samafalka uga shaqeyso iyo sida dadka tabaalaysan ay wax ula qabtaan iyagoo sidoo kale Hussein dadka agoomaha ah ee aan cid wax siiso iyo cid daryeesha lahayn bay qayb weyn ka geysato shirkadani Telesom sanadkan waxa ka mid yahay sanadada ay weliba hore loo soo dhigay waa wax aanu isleenahay runtii dee diin ma aha xuska kani laakiin waa haddana waxaan aan islahayn macsiyi kuma jirta baan qabnay inaan macsiyi ku jirin oo waa wax dadka lagu yiri diila gelinayo dhinac kale waa bartilmaameed aan ku kulanno oo ah hadii bal inta kale shaqo baan ku wada dhex jirahay inay sanadkii maalin ku jirto bal shaqaalaho dhan is soo horfaystaan
وحان يدنا بضيق أه وشيدده يدنا إن العبار مريو عد متخصصة يدا أو شغالها بوده هم باي شغاله وده ونكسينهين وأن أجن هاي أدي بعيد مايو برشدنا أي قريصه وح شغالة تلسمية مع كل قادر يا يجنا شغالها تلسم ومتخصصة تفهم تي أمام بدن بايدين دعدي دلكين هورت الشغالة كمان تشتغل شغالة عني لكن شغالة سلام باكرة أنا أقول ما قبل دلكين شغالة عني كتير حقيقة الشغل يدي وين وين جنب غريوات لا لكن شقي سلام باتر وعندكوا قرانيسا شغوينك السلام الله يوحوي ده با تنبي أودن كسوق لا كل جود لعجي درانو درن كودا يود درن أي كي ما تري يقو سوالف لك شقيس وحين دون إن أنا ولا بينو إنه شقوين وعلم جاي درين تقول عن جارين إنه قبل أو أما هو قبته وحين لا شغال شغالو يعني مركان تاكي ما دوم هذا غير ترسم تين برنامج بدن قيمة بدن بع يا شركة الدين سويسي وهو حادي يا أبو قيمة بدن ولا يدكوا ماني ولا يدكوا بعض مريا إذا كنا واحد الدين رجينية سد هذا الشيء إن النقطان كوي دل كنا وحقو في الله ترسم ما قلنا ماني معها دل كنا وحقو في الله نفتو دنا وحقو في الله شركة الدين ما أنت عوش غير سنة وحقو في الله إن النقطان وهل كان كسي كرسي أبونتين بعدني مدينة يعني سيلا دون وش قيسنا من قبل سنة يوم مشن كي مشن كي من قالوا إلى ابن كريم شيننا إذا كان جالسين كرا أقوم على الكربة أنت للشيء يا ما تبغى ورانا يدك قبطة عم تبدع على يقدره وحاكم في عن قف بين يسوع حسبره وحيل براي وخد عالم بين شغنا محور باع واحد كيلسا الكمبيوتر ده كيلسا وقف كيلو حسي برا وضروري ما عندي تلسوم اذا برتاغون يا جوكان هنا ديك ستام وي هل وين قاعد ديك سميسان قلم كان عين مر بده بدك تسوي جرينو كل تراعو وضل كان لا غير تراعو يا بجيني يو بغادين لغد ويدين دمات عا ودن شغاله تلسوم والله مهدنا غاي شغالة قبتين إيه وحي سوى كرديين شغالها مع مامولكا مع شغالها قدي أما تهوى وذليه أنقنا الرقي وشغالي سيني لعك تسكيق هذا يسوى يسكيق شغالي وحفظه وريبان رنتي وحان شعالها هاوشا وده انا سند بسيكر لسان وهي احمد حيري سند ولا العق ولا بان قادم انا سند ولا مر كان سير هذا احنا سير انت حاصد ما انت هلس انت كير مرحله مر كان سند هو ارسلت كم ولا سيدي ما ان هذانا سند ولا سند كدبه وكسي ونكسي سير احمد شيقي ان شغالنا وكسي بدني ما ممكن هو كسي وانا كسراني انا قلنا وحنا هاي رجع الشغالة هي شغالها مملة شغاله عيبها اليه هنا وحا وحن نكه بصامة نكه شغالة وقت كي ردب قلعة نكه ساعة وحن والدنيا الدين وديني الدنيا تلا صدق ما أنت حن في الله وحكي شقي سوى الدنيا وغيب كمان هو شقاء شقاء الدنيا الدنيا ده مركل عمرهم بعد دين تنا عمرهم فا دين تي الدنيا ده مركل بحسنا كوه على الدنيا ده كاسر رجال ما إيه كوه على إيه جام حي كاهوس دين تنا كوه على إيه جام حي كاسر ورنتي قاعدة أهل ونفسنا دارتا كي أن سامي كل هاي اللي كي أن شغالة كل هاي با يكي أن ما أنت مارت يا الله جد ك أن كغير قادنا يبا فرتها وقعد وحلا بحين هنا الدنيا تهاي الدنيا إيش تكو إيجي ساين تهاي ككهوة سيء وحين كل شيء قلنا يا هوشة وطان إن وحي مرق عشاء كي على لسان وإذا كان ما أنت سكو قبيلة إذا كان سكو ضادة إذا كان سكو أرنا وحا برعلو شيء وحيا ربضان او اوبا هنين كتطوره
dadka waa iska xigtaa magaadiga suuq qabiil markaan leeyahay waxa way unugba wadatiin isku amal baatiin isku shaqaatiin mara dadka kale inaad iska xigtaan oo aan waxan markaa suuqa jooga aanay soo dhex gelin ayaan ku baraarujinayaa oona waxyaalaha naafeeya amalka la wado mid maadiya iyo mid aakhira labadaba marka taas aad iyo aad baan idinka digayaa waxa weeye meel wanaagsan baa marinaysaane faraska waxaa usha loogu dhuftabaaleeyay ha ka sii badiyo orodka ha ka sii badiyo waagu ordayay marka hore marka taan waxaan idin leeyahay meel wanaagsan ma maraysaa dadka kale iska xigsada suu kaalmaysta is-ogaada taas waxa weeye de bulshadana waxa weeye waxaa siinaysa adeegaha dee wanaag ku soo dhoweeyo ha noqdaan shaqaalaha telesom shaqaala ka soocan shaqaalaha shirkadaha kale taana waxa gabagabadii waxaa halkaasi abaalmarina lagu guddoonsiiyey shaqaalihii shirkadda telesom iyadoo siyaabo kala gaargaar ah iyo jaysooyin kala duwan oo sidii ay u kala mutaysteen iyo sidii ay u kala firfircoonaayeenba loogu guddoonsiiyey mana aha markii ugu horreysay ee shirkadda telesom sidan oo kale abaalmarina u guddoonsiiso shaqaalaheeda iyadoo sannad kasta sidan oo kale shaqaalaheeda dalka oo dhan abaalmarina u siisa si ay shaqada iyo shirkaduba usii kobocdo waa mustafa cismaan cabdiraxmaan mustafa tiicher shabakada caalamiga ah hadh wanaag news magaalada burco